وشیں موسماں آرانی وشیں چشمہ و کارانی وشیں موسماں آرانی وشیں چشمہ و کارانی وشیں موسماں آرانی وشیں چشمہ و کارانی۔ اے جاگہ کہ مئے دا اوشتاتیں، اے ہمودا ما آپ روڈا کہ کراس کنگا، چکا اسپیڈ گونا آپ روڈا کراس کنگا۔ ما ہمے آپ رندا بیتیں کہ اسے آپ کجا رو ایر کئیت، دو کمبا ایر کئیتیں، بلاہیں کلے ہمودا ایر کئیتیں آپ۔ بلے مئے دات کہ آپ گار ہیں، یعنی آپ ہمے ڈنگرانی توکا، اے درچکانی توکا یک جاگہے، مزنیں جاگہے، آپ جمع بیگیں۔ اودا جمع بی گیشتر بی نی اے روڈا کراس کنتے۔ انی اے روڈا دنکہ تک آپ نے۔ یعنی آپ دنکہ تک ادا سر نہ بیتا۔ حالانکہ انچو کہ فاصلے بھی نہیں اور آپ بھی باز تیز ہیں۔ بلے نزاناں چی وجہ چہ کسے دا آپ کراس کنگا نہیں، گوزگا نہیں۔ یا کڈ مزن ہے یا کڈا چہ جالا پدا آپ درائیگیں۔ پدا بھی مارے کم کہ شمارا چاریں درگیں پیش دارنی۔ امیتا پھر لگوئی بندہ آنی امستو گہجری سیدانی۔ میتا پھر لگوئی بندہ آنی امستو اے درچکن تو کہ باید دا چہ آپ نی دا بگوزی، بلے دنیگہ تک تا آئیگا نہیں۔ پدا بھی من اے راہ چہ اتکگیں، اے راہ ڈنگر مارا جاگہ نہ داتا، راہ نہ داتا۔ منی اے دیما چلے پدا میں آپ را چارے دارے۔ اے درائیں جاگہ باز خوبصورتیں جاگہ ہے۔ ادا کسے آور بیتا، اے کوہ سر آپ تتکا دا کہ جالا ایرتکا کمبا، کمبا چہ آپ پدا شتا کمیٹی آ۔ اے آپ باز بہترین جاگہ نظارگی۔ بلے اے درچکاں انچو کتا اور اے جاگہ انچو پرشت و پروش ہیں، نی تو ادے ہچ نہ گندے۔ خوبصورتی اے جاگہ ختم بیتا۔ خوبصورتی ہلدے آپ گار ہیں، من نزانے کجا روگے۔ اے آپ ادا آئیگیں، نوکی آپ جمع بیگیں۔ اے انی کہ کمو کسان کے اور بیتا۔ اے ہمیں آپ ہیں، اودا چہ اسپیڈ پیدا کیں دا۔ اے آئیگیں ادا جمع بیگیں۔ اے ڈنگر تو نوکی اتکا سر بیتا۔ اے وتی پرا زیری نی پدا آپ ہمیں روڈا کراس کن اور ایک روڈا چہ آدم در کہتے ہیں۔ زیتانی وشبوئے کلک نہ آنی وشیں روگنو زیتانی مشتاق یلینا دلا آنی او جوانی گلہ او برنجانی۔ وشیں موسم و آرانی، اے آپ کہ دا شروع آمد کہ روڈا کراس کنگے، بلے نی چونکہ اور بھی ختم بیت، اے آپ کم تر ران بیت۔ بلے چاروکاں، اے جاگہ کہ استیں آپ تچگیں، پیسر من شمارا پیش داشت، روڈ آپ کراس کنگے روگیں۔ اے آپ چو رو پدا کمبا ایر کئیتے، کمبا چہ پدا کمیٹی ایر کئے، پدا ریک پادا تچی، پدا کمیٹی ایر کئے تیابا روتے۔ پیسرا ما اتکاتیں تو سر بیتیں روڈ سرا آپ گوزگے، سک اسپیڈ گوزگے۔ بلے ما ہمے آپ سر گت، ما گو چاریں کمبا ایر کئیتے۔ بلے ما اودا شتیں، روڈ کراس کرت، دگہ دیم دگہ روڈ استیں، آپ بند ایں اودا۔ دگہ مزنیں کڈی ءَ روگیں جمع بیگیں، آپ جمع بی، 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 جمع کڈا چہ گیش بی نی پدا دیما آپ روت۔ تو ما پدا دوبارہ اتکیں ہمے جاگہ ءَ، ادا کمکے سے چونکہ وشیں ندارگے، ادا باز خوبصورتیں جاگے۔ ادا کمکے ما دیرا نندیں و پدا دیما بند نیما رویں۔ اے ہما گوستگیں ہورا کہ اسیں بیتاں پن جتا شگوشگے، بلے چونکہ کمو ٹیم چہ رند نی گڑا شگوشگ باں، گوشاں کہ ماہکانی بی گڑا شگوشگ بی، یعنی پن نہ صرف۔ اے سری بندے برزی نیمگے ما اتکگیں، منگا کم بسر روگیں، ہا برزیں جاگے تو ہاگدا چہ کمکے خوبصورت ترا نظارہ ظاہر بیت۔ چپل بھی میں سلپاں، جند بھی میں کماشیں۔ منی ادا سرکپ نہ کن، بلے پدا بھی مرچیگیں موسم ءَ، اے مرچیگیں موسم ءَ کسے مجبور کتا، کسے مئے کوہانی سرا سر بکپاں۔ منا وتی کسانیں چک گون ایں، یوسف گون، کہ آ منی کیمرہ مین ایں، او منی ہمراہ ایں، منی سنگت ایں بھی۔ اور چونکہ دگہ سنگت و مئے کماش وے ٹائم ءَ برے کجا واباں، یا کسی ءَ وتی نماسگ گون چکرینگ انت، تو منا بھی داتے کہ وتی نماسگ ءَ برگو، من گو انما اور وتی نماسگ ءَ نہ براں کہ نماسگ پولی، نماسگ ءِ پت میں جندا۔ سری بند ءَ اتکگیں۔ یالا سری بند ءِ، اے برزا سری بند ءِ دیم ءَ مئے۔ اے کوہ ءِ مختلف جاگہ ہیں۔ ایشی برزیں جاگہ یکے ایشی کہ دیما ظاہر ہے، یکے ایسے باتیل سر ہے، اور یکے آ اودے کہ ایسے اودا کلات بستا، اور یکے ایشی۔ اے چونکہ ہر ہمینچو جاگہ آ اودا بھی ایسے سیکورٹی استے، اودا بھی سیکورٹی ہے، اودا بھی ہے، ادا بھی ہے، ہر جاگہ ادا سیکورٹی ہے استے۔ یعنی اگر مردم بلوٹی بھی اودا برو اسے کم ویڈیو بکن، چیزے بکن، کت نہ کن۔ اے جاگہ کہ اسے ادا فی الحال نیست، پمیشکا ما ادا اتکگیں۔ اور ادا چہ کہ استے سری بند باز خوبصورت ظاہر بی۔ باتیل سرا چہ دوئیں ویو ظاہر باں۔ باتیل سر انچیں جاگے کہ اودا تو گوادر شہرا بھی ہمیں وڑا خوبصورتی گندے اور ہمیں وڑا پدا کوہ ندارگ بھی کت کنے اور تک تیابا تو گندے۔ ادا چہ تیاب ظاہر ہے، اودا چہ بھی تیاب ظاہر بیتے۔ تو یہ انی کمو اور بیتا، پمشکا ادا کمو کہ ڈگارا آپ ما اور کمو کشی دیما۔ شچ پیشتر کہ اور بیتا، باز بیتا، بلے افسوس یہ بیتا کہ اسے بندا پدا برتا۔ بندے برگا گوں یا شتا درا سری بندا۔ اے ہمیں برزی نیمگے، برزی جاگے۔ ادا کسے بلے پٹے میدان ہے۔ کوہ سریں بلے میدان ہے۔ بلے افسوس یہ کہ اسے ادے بھی خوبصورتی گاڑی والے اتکا ہمدا بھی سنگ پروشتا۔ اے درہیں کوہ، اے جاگہ برز برز کے جاگہ ادا بھی سنگ پروشتا، اسے جاگہ سجے لوگ خراب کتا، شیپ خراب۔ اور اے جاگہ انچیں جاگہ پتہ ہے کہ شاہین گرگ واسطے۔ شاہین گرگ یک دو چار پوائنٹ ہے، یک ادے، یک دیمے، یک اودے، ہمدا شاہین گرا مردم۔ اور کئی رندا مردم شاہین گتا، ادا جاگہ بھی ایسا شاہین ہے۔ بگندے اگر نزدیک اب ما شمارا پیش بدارنے۔ اے جاگہ، اب دیکھیں موشت ظاہر ہے پٹ، اے جاگہ شاہین جاگہ، ادا یک اسٹیشن ہے شاہین گرگ۔ اگے جو مطلب دام ءِ جاگہ گیشینتگاں، سیمنٹ کتگاں، بنائینتگاں۔ اور اے آئی کسے جاگہ مطلب کسے آ نوان بھی۔ اے جاگہ یک کسانیں کلے، اے انچکیں کل توکا ابری چکدا روچ، وہ ٹائم ٹائم سرا سے ہمدا نشتا۔ یعنی چیزے کہ گھنٹہ یا یک روچ یا یک بیل یا نیم بیل آئی ہمدا نشتہ روچے گا۔ پدا دگہ کہ اش جاگہ نندی، اے پدا رو، پدا دگہ کہ نندی، سہ چار مردم ہمدا نشتہ۔ چنی ورگ آپ درست ہمدا ہیں، ہمیں کلے توکا ہیں۔ اے گونی سرا دینت، ادا چہ چاراں، مرگا برزا چاراں، آسمانا چاراں، ہر جاگہ چاراں، مرگی گندا بس وتی طریقہ کار ہیں، ہما شکار ہے، آئی کنا، اسی اسی شکار گرا۔ ادا تک مودے شی دام بستگیں، وت ادا نوان ٹپتا، انچو گونی چکے دے، کڈے بنائے نتی کسانو کے گل ملی چکا دے، بس صرف اشی توکا نشت کا کم کے ٹیک دات۔ بس ادا چہ نیم کسی پدا جہلا روگے اور وقت بھی گوزان ہے، چونکہ اسرا چہ گوستا ٹائم، جمبرے موسم اور تہار بھی بیان ہے۔ تو فی الحال ما جالا رویں۔ مئے موٹر سائیکل، مئے دلمانگ ات کہ موٹر سائیکل گوں برزا سرکپیں، بلے جاگہ انچو چڈا کہ دا چہ ما سرکپت نہ کو، سلپ بیگا موٹر سائیکل۔ تو منی ڈرائیور بھی انچو بھی کہ یوسف ہے۔ اوہو، ما منی یلا دوئینے منی واسطہ ایراگ مشکل ہے، من کیا ما ادا ایر بیا۔ آ بھائی، ونڈے چکیا، آ ایرت جلدی۔ ما ادا برے مشکل سر ایر بیا۔ خیر چوکا مزنی جاگہ برزے نے، نہیں کہ میں ایرت مکناں۔ گوکو بہ ایر کایاں۔ من یاد ہے یک چکرے کسے مجیب مجاہد صاحب اتکگا مئے گورا، من یونس اتیں۔ منا گوشتی کسے شما میدی کوہ سرکپتگے؟ کدی شتگے میدی کوہ؟ ما گو انو ما میدی کوہ نشتگ، چی برے نہ مرچی۔ تو ما مجیب مجاہد اور یونس حسین، مارا ایشی برت میدی، ما شو گڑا راہ تو زیستا ایشی کنڈگا نے، چی ڈورا یک سنگتے زیریں بچکے۔ تو ما اسے ڈورا، ڈورا اگدا بچکے اسے عبداللہ نامے نیا۔ تو آ ما زرت، آئی ما گو چو چو مجیب گو کسے مارا میدی سرکپی ہیں۔ گڑا عبداللہ کسانے گونڈے چکے زو، انی چکے حصو پہ گئے، ہمیں قدا، آئی گونڈے چکے زو کہ اے بلدے ہمیں راہ آیا۔ گڑا ما سرکپتیں ہمیں کوہانی سرا۔ کوہ سرا کپتیں، انچیں راہے کہ اودا باز دیرا چہ رند مردم روگیں، چونکہ میدی یہ کوہ عام نہ، ہر کس ہر ٹیم نہ رو نہ، تو راہ علتیں آئیں درگے سرکپگا ما کسے باز مشکل گونا سرکپتیں۔ بلے ما اے کتا کہ ہر ٹیم سرکپتیں، کمکے جاگہ خطرناک بیتا، ما کوکار کتا، یعنی ما کوکار کتا، ما گاڑے اے چونے نے میں جند کپی۔ تو ایسے عبداللہ بیتا، عبداللہ ہمیں بتل جتا کار نہیں، کواروں کے کوانٹانی۔ ہمیں بتلے جتگی مدام منی سرا ہر وقت من گندی ہمیں بتلا جا عبداللہ صاحب، اللہ سلامت بکنتے۔ ہم بلے چونکہ منا مزہ اتکا اسے ہم میدی کوہ سرا سرکپگا، تو آ ٹائم بچک بیتگیں، انی ما ادا بھی سرکپت نہ کنے۔ تو مجیب مجاہدہ بھئی ما ہر وقت ہمیں یاد کنے کہ اسے مجیب مجاہدہ مارا اسے میدی کوہ سر برتا۔ بلے ما مجیب مجاہد پدا آرتا ایک ٹائم ادا شگوشگ چنگا، مجیب مجاہد تقریباً ما آرتا گرابا چہ شگوشگ چنگا، دکہ مغرب بیتا، دکہ عشاء رند ما اشتگ میتگا دوئیں۔ تو مجیب و منا اسے اودا برتا، ما مجیب گرابا آرتا شگوشگ چنگا۔ اے بھی یک خوبصورتیں جاگے، شیا مچکی گوشاں اے جاگہ۔ ادا کہ استیں مدام اور کہ بھی اور آ چہ رند یک خوبصورتیں ندارگے بھی، آبشار یک ندارگے بھی، چونکہ ما نی پشکپتگیں، لیٹ بیتگیں، ما آنگو بیتگیں، تو ادا ای ختم بیتا ای ندارگ، بلے پدا ہی کمو کمو آپ ادا آئیگیں رچگیں۔ اے درائیں آپ ادا چہ رو بندا جمع بیتیں۔ تو اے وقتا بند کہ پر بیتا تاکہ ادا تاکہ آپ بیتا، ایشی میں جو ہے آپ بیتا، نہر ہے آپ بیتا، بلے اے درچک آوادا نہ بیتگاں۔ تو اے درچکاں پورے یک کوہ شکل خراب کتا۔ درائیں دگہ درائیں درچک کشتگاں اے درچکاں۔ بلے یک افسوسے دگہ بھی مانا بئیگیں، چونکہ ہر کسا بیتے۔ آ ایشی کہ اسے ادا ہما مردمانی جو کوہ حوالیں یا گوادر انتظامیہ یا بلدیہ، اے کوہ دگہ گیشیں درچکے دنیگا تک کسا نہ کشتا کہ اسے آ برودی آئی چیرا مردمے بیا بنندی۔ بس دو چار شیڈ بنائینا، دو سے شیڈ بنائینا، بلے درچک ادا نہ کشاں۔ اور نہ کہ آپ ء پراپر انتظام اسے کہ دے آپ ضائع مہ بی، دریا مرو۔ اے ٹیم ء ادا ما اتکگیں نشتگیں، ہمے ٹیم ء، ہمے موسم ء، ہمے وقت ء ادا اے آپ ء آواز آئیگیں، آپ ء آواز اشکتگ، نشتگیں سنگتانی گونا نشتگیں، انجوائے کتا، مزہ زرتا۔ انی بھی کنگے، بازیں مردم سنگت کنگے، ہر کس وتی گاڑیانی گونا، موٹر سائیکلانی گونا، ہمے ندارگے، ہمے چنے مزہ زیرگیں۔ تو ما بھی مرچی در اتکاں، ہمے کمو مزہ زیرگاں، وتی رنگا، وتی وڑا۔ تو امید ہے کہ اسے منی اے سفر، منی ہمراہی شمارا بھی دوست بیتا۔ اور نی تہار بیگے، منی موبائل چارج بھی کٹتگاں۔ بس ہمیشی کہ ما سر ببیں یک نیمگیا جاگہیا، تاکہ کمو ٹکرے ما شمارا بندا یا پیش بداراں بس۔ بس ما اتکگیں دا بندا سر بیتگیں، مئے بیٹری ابھی نہیں جواب داتا۔ اور مغرب ہوں بیتا، مارا مغرب ہوں گتا، چونکہ تہار ہے، نی تو اندازہ بجا دا۔ چی تو گندے، اے بندے حال ہیں۔ یار بندے بیتا، اے خوبصورتیں بندے بیتا، دا تو اس کے آپ اسی تو کا لڈکا بیتا ہر وقت۔ بلے بندے لنٹ ادا بیتگاں آپ ء، انی بندے جند زمین اودا شتہ رستہ۔ اور پد ایشی ہچ یک ٹیمے یک وقتے کم ایشی در بھی نہ جاں، صاف بھی نہ کن۔ تو بجا انچو ولوراں گتا، انچو درکاں گتا، اے جنگلے بنتا، جنگلے، بند توک یک جنگلے بنتا۔ تو اندازہ بجن، اے بند ءِ سربریں، اے راہ ءَ بیتا، خوبصورت بیتا۔ عید ءَ تو اتکگے، دگہ روچ اتکگے، ہورانی موسم اتکگے، نظارہ کتا۔ انی اے عید محل ءِ زمین ءِ ٹکر، عید محل ءِ جاگے پش کپتا۔ اے اوں انچو بیکار ایں، انچو ناکار ایں، تو بچار۔ گو کہ ما وت چلائینگی، مئے ادارہ چلگی انتی، خیر جان آرٹ اکیڈمی۔ بلے آ یک اکیڈمی آ صرف اسے لہتے چیز کنتے، پروگرام کنتے۔ اشی ءِ صفائی ءِ ذمہ داری، اشی ءِ مینجمنٹ، اشی ءِ ترتیب، اشی ءِ سیٹنگ، اشی خوبصورت کنگ، اشی شوق کنگ، اے درو انتظامیہ کار ایں، انتظامیہ دست ایں۔ اور اے حوالے مئے کسے ایشانی گونا میٹنگ بھی جاری ہر وقت، اور جاگہ بھی مارا داتگ ءَ، گوشت کہ ایشی جاگہ بھی شمئے گیں، عید محل ءِ گیں، اور ایشی بندیں بھی، ایشی کنے بھی، اوشکے بلے گپاں قصہ چلگیں بیگیں، یک وقت بگندے بھی بھی، اگر نہ ہو ہمشی سجیں جاگہ مردم برگیں، انچو کسے آ دیم برتگے، اے دیم برتگے، ہمیں ٹکر بچتگ کلے توک، اور ایشی جب تک کہ نہ بنداں، خوبصورت نہ شوق نہ کنے، عید محل ءَ بھی باریں چی حال بھی ایشی۔ سے ہوٹل ایں، اے واجہ عبدالحمید سہرابی ءِ ہوٹل ایں، عبدالمجید صاحب ءِ ہوٹل ایں اور عبدالحمید سہرابی ءِ ہوٹل ایں۔ گپار ہوت صاحب ءَ بھی یک بلائیں مدتے دگ گوازینتا، اے ہوٹل آباد کتا۔ تو اے جاگہ ءَ مردمانی بازیں یاد وابستہ ایں، بازیں یاد قصہ وابستہ ایں۔ ادا منا یاد ایں کسے ادا نور محمد نورل ءِ محفل بیتا۔ کوہ ہمدا نور محمد نورل ءِ محفل بیتا۔ دگہ بر قیوم گلوکار آتکا وتی محفل ادا کتا، ادا دیوان جمائینتا، ادا محفل کتا۔ پکنک کتا، مال پکنک و انچو بیتا کسے چوشیں مردمے نے گوادرے مردمے کسے اے کوہ شپا آئی نیاتکا پکنک نکتا۔ روچا و ہر کس کئے، بلے شپا مردمان دو دو شپ، یک یک شپے ہمدا گوازینتا پکنک ءِ صورت۔